کوئٹہ ءَ مسلم اتحاد کالونی ءَ بوتگیں گیس لیکیج تراک ءِ سبب ءَ مروچی پنچ مردم بیران بوتگ۔ اے درگت ءَ کوآرڈینیٹر سروزیر بلوچستان بابر یوسفزئی ءَ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ را نمدی نبیستگ۔ اے درگت ءَ آئی ءَ گوشتگ کہ مروچی سوئی سدرن گیس ءِ حکام ءِ غفلت ءِ سبب ءَ دگہ یک نگیگیں واقعہ یے پیش اتکگ ءُ گیس کمپنیاں گوں سارتی ءَ لس مہلوک ءَ را گیس ءِ سپلائی ءَ سرجم ءَ بے سوب بوتگ۔ گیش ءَ گوشتگ کہ سوئی سدرن گیس حکام ءِ غفلت ءِ سبب ءَ مہلوک اڑ ءُ جنجالاں دیمپان انت ءُ سوئی سدرن گیس ءِ نااہلی ءِ ملبہ صوبائی سرکار ءِ سرا دور دیگ بوگا انت۔ آئی ءَ گوشتگ کہ بازیں تنبیہ کنگ ءَ پد ہم سوئی سدرن گیس کمپنی وتی ہیال اے بابت ءَ گور کنگ ءَ نہ انت۔ گیش کوآرڈینیٹر سروزیر بلوچستان بابر یوسفزئی ءَ لوٹ کتگ کہ اے نگیگیں واقعہ ءَ سوئی سدرن گیس حکام ءِ ہلاپ ءَ مقدمہ درج کنگ بہ بیت۔ واقعہ ءَ بیران بوتگیں مردمانی وارثاناں معاوضہ ادا کنگ بہ بیت۔ وش نیوز، کوئٹہ۔